زندگی اچ ہر شے بھل ونڄو، مقصود کوں نہیں بھلݨا۔ اگر تساں مقصود کوں بھل ڳئے وے تاں ولا تساں کہیں کم دے انسان کائنی وے۔ میں جیلے انٹرمیڈیٹ اچ پڑھدا ہمی یا 11ویں 12ویں اچ پڑھدا ہمی، میں اوں ویلے مزدوری کریندا ہمی، میں پہلے ہی ݙسیا۔ ہݨ میں آن لائن فیلڈ اچ ہاں، ایندے پچھوں کون ہے، میݙا کیڑھا محسن ہے، کہیں میکوں سدھے رستے تے لائے، کیویں ہک مزدور اڄ الحمدللہ اچھے گھر، اچھی گاڑی اچ سفر کریندے، اللہ تعالیٰ دی نعمتاں ہن، کیندی وجہ کنیں؟ ہر کہیں دے پچھوں ہک مقصود ہوندے۔ میݙے ہک دوست ہن، انہاں دا ناں ہے مقصود سرکاݨی۔ او فوت تھی ڳئن، اللہ پاک انہاں کوں جنت تے جگہ ݙیوے، اللہ پاک انہاں ٻالیں دے نصیب اچھے کرے۔ انہیں میݙا ہتھ پکڑیا، انہیں میکوں مزدوری کنے کڈھ کے میکوں ہک رستے تے لایا۔ اوں رستے دا ناں ہے ہوم ٹیوشن، گھر گھر ٻالیں کوں پڑھاوݨا۔ انہیں آکھیا، توں قابل ٻال ہیویں، توں مزدوری کریسیں، توں رل ویسیں، لہذا توں ہوم ٹیوشن رکھ۔ ٹھیک ہے، ہوم ٹیوشن واسطے انہیں میکوں ہوم ٹیوشن ڳول ݙتے کہ توں پڑھایا کر تے کم کیتا کر۔ لیکن مین مسئلہ اے ہے کہ ہوم ٹیوشن پڑھاوݨ دا مطلب ہے تہاݙا استاد ہووݨ، قابل استاد ہووݨ۔ تساں ٻالیں دے نال نال انہاں دے والدین کوں وی مطمئن کرݨا ہے۔ اگر والدین مطمئن کائنی، ولا تساں فیل۔ تے انہیں میݙی نال نال تربیت کیتی، آیا کہیں دے گھر کیویں ونڄیندے، نظر کیویں جھکی رکھݨی ہے، ٻالیں کوں کیویں پڑھاوݨے، ٻالیں دا ڈائریاں کیویں کرواوݨے ہن۔ اے ساریاں چیزاں انہیں میکوں مہیا کیتیاں، تعلیم و تربیت کیتی میݙی کہ تساں اڳوں تعلیم و تربیت کیویں کرنی ہے۔ انہیں دا احسان ہے، انہیں میکوں بکھے ویلے، غریبی دے ویلے میکوں سپورٹ کیتا۔ انہیں دا احسان ہے جیڑھا زندگی بھر میں نہیں لہا سڳدا۔ میں ہوم ٹیوشن پڑھاوݨ سٹارٹ کیتا۔ پہلا میݙا ہوم ٹیوشن ہے 3000 روپے مہینہ۔ ڈی جی خان دے ساݙے کالج دے سر ہن خورشید ابراہیم صاحب، اللہ پاک انہیں دی عمر لمبی کرے، انہیں کوں خوشیاں ݙیوے، صحت دی بادشاہی ہووے۔ انہیں مقصود صاحب دے آکھے تے میکوں پہلی ہوم ٹیوشن ڳول ݙتی اور اوندی تنخواہ ہے میݙی 3000 روپیہ۔ تے تقریباً تقریباً جیڑھا میں پیدل سفر کریندا ہمی، 4 کنے 5 کلومیٹر ہے جتھاں دور ونڄݨا پوندا ہے۔ میݙے کنے سواری کائنی، میں پیدل ویندا ہمی تے پڑھا آندا ہمی، رکشہ کائنا کریندا ہمی۔ بھئی 3000 تاں مہینہ ہے، اگر میں رکشے تے ویساں تے 3000 تاں رکشے آلا گھن گھنسی، میکوں کیا بچسی؟ لہذا پیدل سفر کریندا ہمی۔ اے میں سٹوڈنٹ لائف دی ڳالھ کریندا پیاں، جیلے میں خود پڑھدا پیا ہاں۔ او ہوم ٹیوشن میں پڑھیا، ولا ٻیا ملیا، ولا ٻیا ملیا، ہک چین مل پئی، میں اپݨا چنڳا سفر سٹارٹ کر گھدا۔ جیلے میں اپݨی ڈگری اچ ہامی، ہوم ٹیوشن دی بدولت میں تقریباً 1,25,000، 50,000 مہینہ کماندا ہمی، صرف اور صرف ہوم ٹیوشن کنے۔ اتنی وݙی انڈسٹری ہے ہوم ٹیوشن۔ جیڑھے ٻال اڄ کل بے روزگار ودن یا یونیورسٹی اچ پڑھدے پن، کالج اچ پڑھدے پن، انہیں کوں میں ہوم ٹیوشن دا سکوپ ݙساں، ہر گھر دے وچ ہوم ٹیوشن دی جگہ ہے۔ کیوں؟ ہر گھر اچ ٻال ہن پڑھݨ والے، اور سارے والدین آہدن ساݙے ٻالیں دی اچھی تربیت ہووے، اچھی تعلیم ہووے، کوئی اچھا ٹیچر ہووے۔ اگر تساں کہیں دے ریفرنس نال ہی نہ ونڄو، ایویں ہی ونڄو، تھوڑا در در ونڄ کے دستک ݙیو کہ میں قابل ہاں، میں پڑھدا پیاں یا میں محنتی ہاں یا میݙے حالات تھوڑے جہے ہن۔ اگر تساں میکوں موقع ݙیسو تے انشاءاللہ، انشاءاللہ میں تہاݙے ٻالیں دی اچھی تعلیم و تربیت کریساں، تہاکوں فخر محسوس تھیسی۔ ہوم ٹیوشن اگر تساں ڳول گھنو، 2 گھنٹے، 4 گھنٹے، 6 گھنٹے دی، تے تساں آرام نال 50، 60 ہزار مہینہ کما سڳدے وے۔ اگر تساں ڈگری کیتی کھڑے وے تے انتظار اچ کھڑے وے، بجائے کہیں اکیڈمی، پرائیویٹ کالج ونڄݨ دے، ہوم ٹیوشن پڑھاؤ، زیادہ پیسہ ملدے۔ میں ڈگری دے دوران لکھ، 1.5 لکھ، 1.75 لکھ تک مہینہ کماندا میں صرف اور صرف ہوم ٹیوشن کنے۔ تے میکوں ولے ایہو لڳدا کہ میں یار جاب کائنا کریساں، میں ہوم ٹیوشن پڑھیساں، 1.5، 2 لکھ مہینہ کماندا، اتنا تے تگڑے افسر دی تنخواہ کائنی ہوندی۔ میں ہوں ویلے ایہو ذہن رکھیندا ہامی۔ تے ہݨ ݙیکھو، اللہ پاک ولے مزید بہتر ݙیندے، لیکن اوں ویلے میکوں اے لڳدا کہ جاب کہیں خاطر دی کائنی، میں ہوم ٹیوشن پڑھیساں، 1.5، 2 لکھ مہینہ کماندا۔ تے کیوں اساں 8000، 10,000 دے پچھوں کہیں دے سکول اچ پڑھوں؟ ہک گھر کنے اساں 8000، 10,000 گھنوں، 5000 گھنوں، ایہے جے 10 گھر ولا گھنوں، چھی گھر ولا گھنوں، آرام نال، محنت ہے۔ میں 14، 14 گھنٹے ہوم ٹیوشن پڑھی ہے، منیسو سویرے دی نماز کنے رکھ، رات دے 11، 12 وڄے تک میں ہوم ٹیوشن پڑھیندا ہاں، کوئی گیپ کائنا ہئی۔ لیکن جتھاں جتھاں میں پڑھائے، میݙے اپݨے گھر ہن، او ٻال میݙے اپݨے ہن، او مائریں میݙے اپݨے ہن۔ میں جتھاں ویندا میں، کھانا اتھائیں، چاہ اتھائیں، ہر شے اتھائیں، بڑی خدمت کریندے، بڑی عزت ݙیندے ہن۔ ایں ٹائم تک ہی سارے نال میݙا ایویں فیملی والا رشتہ ہے، مطلب فیملی والا رشتہ کہ میری فیملی ہے نا۔ اللہ پاک انہیں خوشیاں ݙیوے۔ تے جیڑھے ساݙے نوجوان طبقہ ودے، بے روزگار ودے یا کتھیں وݙے شہر وچ پڑھدا پئے، ایجوکیشن کریندا پئے، تے تساں ہوم ٹیوشن والی سائیڈ تے کیوں نہیں ویندے؟ چلو آن لائن کوں تاں سائیڈ تے کر ݙیو، ہوم ٹیوشن تے ہر کوئی کر سڳدے، ہر کوئی پڑھا سڳدے۔ اچھا، ݙوجھا ایندا فائدہ جیڑھا تھیندے، تہاݙی پڑھائی ڈسٹرب نہیں تھیندی، بلکہ میچور تھیندی ہے۔ تہاݙے سکلز ہے، تعلیم وچ اضافہ تھیندے۔ تساں ٹیچر بݨے ودے ہوندے وے، تہاکوں چنڳے بھلے چیزاں اپݨیاں سدھارݨیاں پوندن۔ تے ݙو کم ہن، مشورے ہن۔ اڄ موسم چنڳا ہے، بارش ہے، تہاکوں ݙسدا پیا ہوسی۔ میں کہ میں اپݨا ہک ماضی شیئر کر گھناں، لیکن اے سارا کریڈٹ میرے ہک مقصود دا ہے، میرے دوست، اللہ پاک انہاں دے درجات بلند کرے، او فوت تھی ڳئن، لیکن او میرے محسن ہن۔ انہیں میکوں ہک روزی دا تگڑا وسیلہ بݨا کے ݙتا ہے۔ بے شک انہیں میکوں ہک ٹیوشن ڳلوا ݙتی ہے، لیکن میں انہیں دی وجہ کنے کماوݨ دے لائق تھیا میں ایں فیلڈ وچ، صاف ستھری فیلڈ وچ، محنت مزدوری کنے ہٹ کے۔ تے میں آہداں کہ او میرے محسن ہن، انہیں میکوں سپورٹ کیتے، میکوں سمجھائے، سارا کجھ کیتے۔ تہاݙی زندگی وچ ہک نہ ہک بندہ ضرور ہوسی۔ او دوست تھی سڳدے، او ٹیچر تھی سڳدے، او کوئی رشتہ دار تھی سڳدے، کوئی وی تھی سڳدے، او تہاݙا مقصود ہے۔ ہوں ݙینہوار تساں مر ویسو، مک ویسو، جݙݨ تساں اے سمجھسو کہ سارا کجھ میݙی وجہ کنے ہے، میݙی اپݨی محنت ہے، میرا کوئی مقصود کائنی، ہوں ݙینہوار تساں فارغ اور دنیا دے گھٹیا ترین انسان ہے۔ جیڑھا بندہ اپݨے محسن کوں بھل ونڄے، جیڑھا بندہ اوں انسان کوں بھل ونڄے جیڑھا تہاکوں پہلا قدم رکھیندے۔ میں تاں جیڑھا بندہ یونیورسٹی دے استاداں کوں یاد رکھیندے، کمپنیاں کریندے، تے پرائمری ٹیچر کوں بھل ویندے، کہیں کھاتے دا نہیں سمجھیندا، اوندے کنے کوئی جاہل انسان ٻیا نہیں تھی سڳدا۔ تے کݙاں اپݨے محسن کوں، اوں بندے کوں نہیں بھلݨا جئیں تہاݙی زندگی وچ پہلا قدم رکھݨ دی تربیت کیتی ہے۔ اوں انسان کوں نہیں بھلݨا، باقی ساریاں کوں بھل ونڄو، کیونکہ پہلا انسان قیمتی اوہو ہے۔ ہوں پہلی سیڑھی ݙسی تے تساں وݙی سیڑھی تے ڳئے وے۔ اگر او پہلی سیڑھی، پہلا قدم نہ رکھویندا، تساں اتے کݙاں نہ ویندے۔ زندگی اچ سارا کجھ کرݨا ہے، مقصود کوں نہیں بھلݨا۔ مقصود واسطے دعا ہی کریسو، اللہ پاک میرے مقصود دی قبر اچ نعمتاں عطا کرے، جنت دے باغیں چوں باغ بݨا ݙیوے۔ میرے کنے الفاظ کائنی، میں آہداں بس اللہ پاک جتنا مرحومین واسطے نعمتاں ہوندن، او ساریاں مقصود دے حصے چ آ ونڄن۔ تے تساں آمین لکھسو۔ تے جیڑھے تہاݙے مقصود ہن، حیات ہن، تساں انہاں دے احسان منو، انہاں کوں واضح کرواؤ کہ تساں ساݙے محسن وے، تساں ساݙے مقصود وے، تساں ساݙا سارا سرمایہ وے۔ تہاݙی وجہ کنے اڄ اساں ایں پوزیشن تے، ایں مقام تے۔ تے ݙوجھے جیڑھے نوجوان ودے وے، تساں ہک دفعہ ہوم ٹیوشن پڑھاؤ، پڑھاؤ، بے روزگاری ختم تھی ویسی، تہاݙا رووݨا ختم تھی ویسی، اپݨے پیریں تے کھڑے تھی ویسو۔ بے شک 5000 مہینہ آوے، لیکن جیڑھا 5000 مہینہ تہاݙا اپݨا چھوٹا جیہاں فنانس سسٹم شروع تھیندے نا، تساں مضبوط تھیوݨ پئے ویندے وے۔ اے کامیابی دی پہلی